السلام عليكم نن طول راوتيو دا خيرا حسين اچر ترا غريو ميري خيلو تا اكا خيلو ميري خيلو تا اي بچر تا زو فريبا او دا تا سكوي وینلے دا وینلے آغا شے دے چکم مونگا چھٹنینو کیا چھو دا دیوالو پا غاڑا باندی دا کی گی او دا میدی دا پارا یو دیر دا وردش ریز دے خوخے دا وینلے نور بم کو خوا دا کرکنی دی دا حسین دی لگی دی کرکنی راشو کئی پیل حال خلاش نی دی لگی لگی سپا کس ریشوی دی دے نبم لگی دا کرکنی دان لراشو کئی اور کوٹی توب کیا مونگا دا کرکنی دیر راشو کولی دیر مزیدار پن کئی دا دل تک یو خستا ساده مسجد دی دا اوبدی یخ اوبدی فرش دا اوس مونگا را کوشو دا اکا خیلو نا او علم گودر سایڈ تا دا غلان دیو کتیج خوڑ دی دا نوے نوے پل جوڑی گی خستا دا لان دیو بوتا رو رسی دو دا سپین سپین اوبدی سپین سپین اوبدی خستہ مزیدار لالا کان فشنگ کئی او دا خستہ زیدے رالے نی دی یہ خوب بجی دی وی چھ گرمی دا مونگ لامبو تو اے بم بوٹان کو لاوی واتا حسین ازو لامبا دا لارا لان دینا مونگ رو خطو ٹول سا سا دی اس تا لوکیشن دی آخیر اگر رو رسیدو او اس پا دی ماشومان لگ سا فروٹ مروٹ راوالو دی بوگشوی می ورگو لوگا دا راوالا بریٹ پر اینا فروٹ راوالا فروٹ فروٹ دا راوالا دی کسی سا دی راوالا راوالا دیکھ مانا دا مونگ سر کھیلا دا خستہ دا بوس روٹھے نپس مونگا ناسیو کرکٹ تا دائے دا اسٹریلیا و دا انڈیا ٹاسو شو او گورو چھ ٹاس چو گٹلو ہاں ٹاس اسٹریلیا و گٹلو اس با گورو چھ دی بیٹنگ اکلی ہاں گرمی گرمی چھے تیاری دی میچ سٹارٹ تے او مونگا ناسیو بس انجوائیمنٹ کو زینب پکی ورلا بندی خواہ نو دا مانزت اس فلاڈ دی منس کئی مازی گر ٹیم دے کرکٹا مونگا تو اس تکا بان او دا پکی تو تین دی زنزری دی زرکان دی دا کبان دی زینب دا فیشو کورا دا فیش دے فیشو جوڑا جوڑا دی اس راغو اس پا کرکٹ گورو گیم آن دے ادی اسٹریلیا تو کو روی والا اوٹ کو دی سرو سکے سپنجیا را داو گورا نا اسٹریلیا کار دے سو اوٹ تھی 7